السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، خیریت ہے؟ اساں ݙو چار ݙیہاڑے پہلے ہک ویڈیو پاتی ہئی۔ اے ساݙا صلح دا پروگرام ہئی، سردار کالے خان دی طرفوں تے بلال خان دی طرفوں۔ انہیں دی مہربانی ہے، ساکوں سارے دوستیں کوں، وݙا بݨا نے عدنان خان کوں، سارے دوستیں کوں انہیں دے محبتاں۔ تے اڄ دعا کریسو اللہ سئیں ساکوں فتح ݙیوے۔ ساݙا سارا قافلہ اڳوں بھی دوست کھڑن تے انشاءاللہ تعالیٰ ساݙا 28 دا پروگرام ہے، 302 دا۔ تے دعا کریسو اللہ سئیں ساکوں فتح ݙیوے انشاءاللہ۔ ترے جوان مریج ڳئن، سردار کالا خان پتافی صاحب، بلال خان، ایندے بھائی ہن، انہیں نال کجھ تھوڑا بہت تنازعہ ہئی، حادثہ تھی ڳیا ہئی۔ تے دعا کرو اللہ کرے سارے ساݙے دوستیں کوں اللہ سئیں سرخرو کرے۔ تے سارا قافلہ اݙے ہی ویندا پیا، اڳوں ٻئے دوست بھی کھڑن تے انشاءاللہ تعالیٰ اللہ مولا خیر کرے۔ کمال محبتاں، اللہ سئیں تہاݙے مال رزق کاروبار برکت پاوے۔ بس دعا دی التجا ہے، انشاءاللہ تعالیٰ اللہ فتح ݙیسی، انشاءاللہ صحت تھیسی، خیر تھیسی، خیر ہے، خوشی ہے، بھراویں سارے کوں کمال محبتاں۔ السلام علیکم۔ جلدی آؤ۔